وفردنا هالقاع لولاد الصدر، زلم صلفة وياهو يلاقيها، دولة الدم سولف لسان القبر، ونعرف الباعتها وتحميها، ونعرف الباعتها وتحميها، نعرف الباعتها وتحميها. يا يا يا. ناس باعت ناس باسمك تاجرت، وناس صارت قادة تامر بالحرب، وانت نفس عمامتك لابس هدوم، قبال وجهك يستحي يفوت الذنب، قبال وجهك يستحي يفوت الذنب. دجلة ما يتغزر بريج الشريف، المالح بريج الشريف ايش قد عذب، الما يعد غيرك يخون المن نضاك، وانت ما يكبي ملح من ينشرب، وانت ما يكبي ملح من ينشرب. سولف على ساوموك اللحم كتفه من ابوك، وانسى تاريخ اللي سوق، يلا غرب والزلم صفيها، ونعرف الباعتها وتحميها. الآلة مكسورة بعدها ببيت أبوك، والشوارب على الورق لزمت سرى، بينا هيهات القصص تعرق ركوب، والبنادق طاعة عم يمشوجرة، والبنادق طاعة عم يمشوجرة. احنا حررناها لا يوجد غبار، اللي يدري يدري، الما درى يظل ما درى، نبيع اخونا شلون ونبيع العراق، يعني باع حسين سبع القنطرة، يعني باع حسين سبع القنطرة. يزرع بكل خطوة مان، وينمو ما لله كان، الله يدري بكل زمان، ويدري يا الصدر زامت بيها، ونعرف الباعتها والتحميها. حسين يبقى حسين بعيون الاله، والشمر كل ما تغسله يظل شمر، الشاعر الغاون مرة تقول عيد، ومرة يكتب لك قصر بيت الشعر، ومرة يكتب لك قصر بيت الشعر، والكلام الكاتبه ببالك كبير، الليل لما يصفن بباله فجر، يا غطا يغطيك يا الجدمك فراق، واللي زامط بيك لازم ينتصر، واللي زامط بيك لازم ينتصر. انت حررت العراق وخيطت حلق النفاق، حبك نشد النطاق، الحرب من تدعي لنا تحليها، ونعرف الباعتها والتحميها. التوزيع والبث الشبكي الخادم حيدر هاجر.